माशाल्लाह मकाम इब्राहिम की ज़ियारत करनी है। Biar indah. Biar indah. La ilaha illallah. Allahu akbar. Allahu akbar. नाज़रीन हजर अस्वद से हम तवाफ़ को स्टार्ट करेंगे। हजर अस्वद तक पहुँचेंगे तो एक चक्कर हमारा मुकम्मल हो जाएगा, तो दोबारा चक्कर वहाँ से फिर शुरू हो जाएगा। सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह वला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह वला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह वला इलाहा इल्लल्लाह वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अज़ीम। अस्तगफिरुल्लाह। ये सामने निज़ाम रहमत अपने ज़बान को फरमाना। ये जो बल्लम नज़र आ रहे हैं हतीम के माशाअल्लाह। रब्बना आतिना फिद्दुनिया हसना व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन्नार वअदखिलना जन्नता मअल अबरार या अज़ीज़ या गफ़्फ़ार या रब्बल आलमीन। اللهم لك الحمد ولك الشكر اللهم لك الحمد ولك الشكر اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا راد لما قضيت ولا ينفع ذا الجد منك الجد. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان من يراني سبحان من يطعمني ويسقاني سبحانك يا أشهد أن لا إله إلا أنت أستغفرك سبحان من يراني سبحان من सूरज काफ़ी ऊपर बुलंद हो गए माशाअल्लाह। सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। रब्बना आतिना फिद दुनिया हसना व फिल आखिरति हसना व क़िना अज़ाबन्नार वअदखिलना जन्नता मअल अबरार या अज़ीज़ या रब्बल आलमीन। रब्बना आतिना फिद दुनिया हसना व फिल आखिरति हसना वअदखिलना जन्नता मअल अबरार या अज़ीज़ या गफ़्फ़ार। ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار. الله أكبر الله أكبر الله أكبر الله
بسم الله الله أكبر بسم الله الله أكبر Laten ze strooien dat jullie الله أكبر ولله الحمد سبحان الله سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر ولا حول ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم والصلاة والسلام على رسول الله محمد صلى الله عليه وسلم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله العلي العظيم والصلاة والسلام على رسول الله محمد صلى الله عليه وسلم. اللهم أذلنا تحت ذل عرشك يوم لا ذل إلا ذلك ولا باقي إلا وجهك واسقنا من حوض نبيك محمد صلى الله عليه وسلم شربة هنيئة مريئة لا نزمأ بعدها اللهم صل على أبدا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. نبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. وارحمهم وتجاوز عنا وعنهم يا رب العالمين. اللهم إنا نسألك الجنة ونعيمها وما يقربني إليها من قول أو فعل أو عمل ونعوذ بك من النار وما يقربني إليها من قول أو فعل أو عمل. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. بسم الله الله أكبر.